حق پیر مٹھا۔ تیکوں روح دی ریشم اچ حضور پاک سائیں ولھیٹ کرائیں۔ تیکوں روح دی ریشم اچ حضور پاک ولھیٹ کرائیں، تیکوں ساہ دی رڳ اچ لپیٹ رکھاں۔ نہ ݙینہہ دا حضور پاک سائیں تیکوں سیک لڳے، اپݨی دل دی دھڑکݨ اچ تیکوں سانبھ رکھاں۔ نہ غیر محرم ݙیکھے تیکوں، نہ مسکین پور آلے ݙیکھن تیکوں، میں اکھیں اچ پا تے اکھیں نوٹ رکھاں۔ مستانہ فقیر آہدے، ابے اڳوں ہا چا کر جو میں تیݙا، تیکوں اپݨی ذات اچ سانبھ رکھاں۔ میݙے محبوب جیہاں کہیں دا محبوب کائنی۔ حضور پاک سائیں کوں اپݨا محبوب بݨائے۔ میݙے محبوب جیہاں کہیں دا محبوب کائنی۔ میݙے محبوب جیہاں کہیں دا محبوب کائنی۔ میݙا محبوب گلاب دا پھل ہے، عطر کستوری لال جوہر، ایندے قدم قدم دا نہ مل ہے۔ محبوب میݙا حضور پاک سائیں جݙاں زلفاں کھول کھڑدے، کائنات نہ اوندا مل ہے۔ مستانہ آہدے ابے اڳوں نہ بھاکل پاتوس، مستانہ ویسے رل ہے۔ میݙی اے دعا ہے مٹھا رہیں توں جیندا، میݙی اے صدا ہے مٹھا رہیں توں جیندا۔ ابھردی تے لہندی تے تیݙا ہے واڄا، ہر ہر مرید تے تیݙا ہے سایہ۔ میݙی اے دعا ہے مٹھا رہیں توں جیندا، میݙی اے صدا ہے مٹھا رہیں توں جیندا۔ ݙینہاں تے راتیں ہکا اے جو تات ہے، اٹھجے تے ٻہجے ہکا اے جو بات ہے۔ کر چا مٹھل سئیں مہر دی جو جھات ہے، رب سئیں چا ݙتی تیکوں اے جو ݙات ہے۔ میݙی اے دعا ہئی مٹھا رہیں توں جیندا، میݙی اے صدا ہئی مٹھا رہیں توں جیندا۔ جلتی توں تھیسی نہ کر ہݨ توں دیر اے، جلتی توں تھیسی نہ کر ہݨ توں دیر اے۔ پھٹدا ہے جگر ذرا ٻیرے ٻیرے، کرا چا زیارت چماں میں جو پیر اے۔ میݙی اے دعا ہئی مٹھا رہیں توں جیندا، میݙی اے صدا ہئی مٹھا رہیں توں جیندا۔ مستانہ آہدے عاشق جو رووے معشوقاں دے وس اے، ݙاڈھا جو تھیوں دل ڳیوں کھس اے، تھی تاں ڳیاں مٹھا وس توں بے وس اے۔ میݙی اے دعا ہئی مٹھا رہیں توں جیندا، میݙی اے صدا ہے۔